ئەسسالامۇئەلەيكۇم، ئېكرانلىق يېزا كۆرۈرمەنلەر، كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر. ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سەمىمىي سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىزنىڭ مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمى ھۇزۇرۇڭلاردا بولدى. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. خىتاينىڭ پايتەختى بېيجىڭدا خىتاينىڭكى سىياسىي سەھنىسىدە ناھايىتى مۇھىم بولۇۋاتقان ئىككى مۇھىم يىغىن چاقىرىلىۋاتىدۇ. يەنى خىتاي مەملىكەتلىك خەلق قۇرۇلتىيى ۋە خىتاي خەلق سىياسىي كېڭەش يىغىنىنىڭ ئېچىلىش مۇراسىمى مۇشۇ ئاينىڭكى 4-، 5-كۈنلىرى، يەنى 4 ۋە 5-مارت كۈنلىرى چاقىرىلدى. بۇ يىغىن 14-ساغىچە داۋام قىلىدىغانلىقى بىلدۈرۈلدى. بۇ قېتىمقى يىغىندا بۇ خىتاينىڭكى دۆلەت ھاكىمىيىتىدىكى رەھبەرلەر تەيىنلىنىدۇ. مەلۇمكى، ئۆتكەن يىلى بۇ ئۆكتەبىر، يەنى 10-ئايدا خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭكى بۇ رەھبەرلىك قاتلىمى تەيىنلەنگەن ئىدى. بۇ يىلقى يىغىندا بولسا دۆلەتنىڭكى رەھبەرلىك قاتلىمى قايتىدىن تەيىنلىنىدۇ. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا يېڭىدىن تەيىنلەنگەن بۇ خىتاي باشلىقلىرىنىڭكى خىتاي سىياسىتىگە قانداق تەسىر كۆرسىتىدىغانلىقىنى، شۇنداقلا باشقا دۆلەتلەر بىلەن بولغان مۇناسىۋەتتە قانداقراق بىر سىياسەتنى يۈرگۈزىدىغانلىقىنى، بولۇپمۇ شەرقىي تۈركىستانغا قانداقراق بىر سىياسەتنى داۋاملاشتۇرىدىغانلىقىنى، بۇرۇنقى سىياسەتنى داۋاملاشتۇرامدۇ ياكى يېڭىچە بىر سىياسەت يولغا قويامدۇ، بۇنى ئانالىز قىلىشقا تىرىشىمىز. يەنە مۇھىم بىر نەرسە، يەنى بەزى خەۋەرلەردە خىتاينىڭ مۇشۇ پارتىيە ۋە دۆلەت ھاكىمىيىتىنىڭكى قۇرۇلمىلىرىدا ۋە ئورگانلىرىدا بىر ئىسلاھات ئېلىپ بېرىلىدىغانلىقى بىلدۈرۈلمەكتە. بۇ ئىسلاھات ئېلىپ بېرىلسە، قانداقراق ئىسلاھات ئېلىپ بېرىلىدۇ؟ ئورگان ئىسلاھاتى زادى قانداق بولىدۇ؟ بۇنىڭ ئۈستىدە مۇنازىرە ۋە ئانالىز ئېلىپ بېرىشقا تىرىشىمىز. بۇ تېمىمىزغا پەرقلىق بىر تېمىنى بىر ئەسكەرتىشنى ماقۇل كۆردۈم. بۈگۈن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى بىر ئورگىنى تەرىپىدىن خىتاينى ئەيىبلەپ، ئۇيغۇرلارنى قوللاپ بىر دوكلات ئېلان قىلىندى. بۇ بىزنىڭ داۋا تارىخىمىزدا مۇھىم بىر ئەھمىيەتكە ئىگە دەپ قارايمەن. مۇئەللىم، بىز خىتاينىڭكى مەملىكەت خەلق قۇرۇلتىيىغا قايتىپ كېتىپ قالساق، بۇ قېتىمقى يىغىننىڭ بۇرۇنقى يىغىنلاردىن پەرقى نېمە؟ دۆلەت رەھبەرلىك قاتلىمىدا قانداقراق ئۆزگىرىشلەر بولدى؟ زاتەن شى جىنپىڭ قايتىدىن ئۈچىنچى قېتىم رەئىس بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن لى كېچياڭنىڭ ئورنىغا لى چياڭ چىقىدىغانلىقى ئېنىق. چۈنكى لى كېچياڭ ئىككى قېتىملا ۋەزىپە ئۆتىيەلەيتتى، ئۈچىنچى قېتىم ئۆتىيەلمەيدۇ، خىتاينىڭ ئاساسىي قانۇنىغا كۆرە. ئاندىن سىزچە بۇ يىغىننىڭكى باشقا يىغىنلاردىن پەرقى نېمە؟ نېمىلەر مۇزاكىرە قىلىنىۋاتىدۇ؟ قانداقراق ئۆزگىرىشلەر بارلىققا كەلمەكچى؟ ھە، بۇداقى يىغىن بۇرۇنقىغا قارىغان چاغدا ئەمدى سان جەھەتتىن بىراز كۆپەيدى، يەنى 2977، ئەمما 30دەك ئادەم، يەنى 29 ئادەم قېتىلالماپتۇ. سان جەھەتتىن كۆپەيدى. ئۇنىڭدىن كېيىن بۇ شەرقىي تۈركىستانغا 60 كىشىلىك بىر نېمە، سان بېرىپتۇ. ئەڭ مۇھىمى بولغان ئەمدى شى جىنپىڭ پۈتۈن پارتىيە ھوقۇقنى ئېلىپ بولغاندىن كېيىن، ئەمدى ماۋۇ خەلقنىڭ قولىدىن ئاۋاز ئېلىش ئاسان توختايدۇ ئەمدى. بۇرۇنقى يىغىنلاردا، مىسالغا، بۇ باشلىقلار كىم بولىدۇ، كىم بولمايدۇ، ئازراق بولسىمۇ بىر سۈرپرىزلەر بارتى، يەنى سۈرپرىزلار بارتى. ھازىر ئۇمۇ يوق. يەنى بۇ ئەسلىدە بۈگۈنكى بۇ، مۇشۇ ھەپتىكى بۇ يىغىننى بىز ئاشۇ 10-ئايدا پارتىيە، 20-پارتىيە قۇرۇلتايدا دەپ بولغان. يەنى كىم باش مىنىستىر بولىدۇ، كىم ماۋۇ نېمە، مەجلىس رەئىسى بولىدۇ دېگەندەك ھەممە نېمىنى دەپ بولغان ئەمدى. شۇ دېگەندەك بولۇۋاتىدۇ ھازىر. ئەمدى شۇ 13، 14-چىسلاغىچە داۋام قىلىدۇ. ئاڭغىچە شۇ رەسمىيەتنى ئۆتەيدۇ ئەمدى. بۇداقى قۇرۇلتايدا بۇ بەزى نەرسىلەردە بىر ئۆزگىرىشلەر بار. مىسالغا، مۇشۇ جياڭ زېمىننىڭ ۋاقتىدىن ئېتىبارەن مۇشۇ بايۋەچچىلەرنى، كاپىتالىستلارنىمۇ مۇشۇ خەلق ئەزاسى، نېمە، خەلق ۋەكىلىگە ئالغان. ھەتتا مۇشۇ پارتىيە قۇرۇلتايغىمۇ ئالغان-دە. بۇ بايۋەچچىلەرنىڭ بىر قىسمى بۇدا ھايدىلىپتۇ-دە ئەمدى. بۇلار كىمۇ دېگەندە، شۇ كېيىنكى يىلدا شى جىنپىڭنىڭ مۇشۇ تازىلىغانلار، مىسالغا، مايۈننىڭكى ئالىبابا دەيمىز، ماخۇاتىڭنىڭكى تېڭشۈن دەيمىز دېگەندەك، ئاشۇ تور بىلەن مۇناسىۋەتلىك شىركەتلەر قوغۇلۇپ، ھازىر ھېلىقى چىپنىڭكىمۇ بىر پروگرامما ئىشلىگەن بىزمۇ. چىپ بىلەن مۇناسىۋەتلىك ئىشلەپچىقىرىدىغان، دورىلارنى ئىشلەپچىقىرىدىغان ما قېتىمقى ماۋۇ كېسەللىكتىن، يۇقۇملۇق كېسەللىكتىن تۈپەيلى ئۇنى ئىشلەپچىقىرىدىغان دېگەندەك، ئاشۇنداق بايلارنى، باشقىچە بايلارنى ئەكىرىپتۇ ئەمدى. ئەمما ئۇنىڭغىمۇ چەكلىمە قويۇپتۇ. يەنى پۈتۈن مۇشۇ ئەزالارنىڭ ئىچىدە ئۇلار شۇ 1.5 نوپۇسقا ئىگە بولسۇن دەپتۇ. كۆپرەك دېھقانلار، ئىشچىلەر كىرسۇن دەپتۇ. ئاز سانلىق مىللەت، يەنى خىتاينىڭ دەۋاتقان ئۇ ئاز سانلىق مىللەتلەر 12% بولسۇن دەپتۇ. بيۇروكراتلار ئاز بولسۇن دەپتۇ. بولۇپمۇ مۇشۇ ئىشلەپچىقىرىش، مۇشۇ ساھەلەردە مۇنداق خىزمەت كۆرسەتكەنلەرنى جىقراق تاللاڭ دەپتۇ. بۇ گەپتىن نېمىنى چۈشىنىۋالىمىز دېگەندە، ۋەكىللەر سايلام بىلەن كەلگەن ئەمەس. يەنى، مىسالغا، ھەر قانداق بىر ۋەكىلدىن سوراپ باق، سەن قەيەرگە مۇراجىئەت قىلدىڭ، مەن ۋەكىل بولىمەن دەپ؟ بىر. سېنىڭ رەقىبىڭ كىمدى؟ ئىككى. سەن قانچە ئاۋاز بىلەن قازاندىڭ؟ بۇلارنى بىر سور، جاۋاب بېرەلمەيدۇ. چۈنكى بۇ يەردىكى ۋەكىللەر سايلانغان ئەمەس، تاللانغان. خىتايلار باشقا بىر ئىسىم ئىشلىتىدۇ، تۇيجۈ دەيدۇ، تۇيشۈەن دەيدۇ. مەن تەكلىپ قىلىمەن، سەن ماقۇل دەيسەن دېگەن گەپ ئەمدى. بۇ ھەم تۆۋەن قاتلامدا، ھەمدە بېيجىڭدا ھازىر ئېچىۋاتقان يىغىندىمۇ شۇنداق يەنى. ھازىر شى جىنپىڭنىڭكى باشقۇرۇۋاتقان پارتىيە رەئىسلەر ھەممە نېمىنى تەييار قىلىپ بولغان. مەيلى قانداق ئۆزگىرىشلەر بولسۇن، ئۇلارنى ھەممىنى تەييار قىلىپ بولغان. ئەمدى كېلىپ، ماۋۇ خەلق قۇرۇلتايدا ئۇنىڭ رۇخسىتىنى ئالىدۇ، ھەممىسى قول كۆتۈرىدۇ ئەمدى. ئەمما ئاشۇ بىر ھەپتىگىچە ئاشۇ تەييار قىلغان ھۆججەتلەرنى، قانۇن لايىھەسىنى، قانۇن ماددىلارنى ئۆزگەرتىشنىڭ لايىھەسىنى، ئەۋەتسىز دېگەن ھېلىقى قۇرۇلمانىڭ لايىھەسىنى، ھەممىسىنى مۇزاكىرە قىلىمىز دەپ بېشى قېيىپ، ئاشۇ كۈندۈزدە ئاشۇ ئىش بىلەن بولۇپ، كەچتە تاماق يەيمىز دەپ، ئۇ بار، بۇ بار دېگەندەك پائالىيەتلەر بىلەن بېشى ئاغرىپ، ھەممىسى قول كۆتۈردى ئەمدى. ۋە بۇ خەلقتىن، يەنى خەلق ۋەكىلىدىن نېمە قىلىدۇ دېگەندە، ئۆزىنى دەۋلەت رەئىسى بولغانلىقىنى سايلاندۇرىدۇ. يەنى قول كۆتەرگۈزىدۇ دەيلى شى جىنپىڭ. ئۇنىڭدىن كېيىن مەجلىس رەئىسىنى سايلايدۇ. بىز سايلايدۇ دەپ ئۆگىنىپ قاپتىمىز. ئەسلىدە بىز دەۋاتقان سايلام بىلەن مانا دۇنيانىڭ باشقا يەردىكى سايلام ئوخشىمايدۇ، خىتاينىڭكى سايلىمى. ئۇنىڭدىن كېيىن سىياسىي كېڭەشنىڭكى رەئىسىنى سايلايدۇ. باش مىنىستىرنى سايلاپ تاللايدۇ. ئۇنىمۇ بۇلتۇرلا دەپ بولغان لى چاڭ باش مىنىستىر. باش مىنىستىر مۇئاۋىنلىرىنى سايلايدۇ بۇ يەردە. بۇ قانچە مۇئاۋىن بولىدۇ، ئۇنى ياخشى بىلمەيمەن، ئەمما بەزى نېمىلەر باركەن، ھېلىقى خەنجىڭ، گوجا نېمە، دەۋلەتنىڭكى مۇئاۋىن رەئىسى بولىدىكەن-دە، دەۋلەت رەئىسى. يەنى شى جىنپىڭنىڭكى مۇئاۋىنى بولىدىكەن. بىرمۇ ئىككىمۇ دەيدىغان گەپلەر بار. ئەسلىدە شۇ بىر ئوخشايدۇ. شۇ خەنجىڭنى شۇنداق سايلايدىغان ئوخشايدۇ. ئۇنىڭدىن باشقا، ھازىر مەن دەپ ئۆتتۈم، بۇ باش مىنىستىرنى سايلايدۇ لى چاڭ. ئۇنىڭدىن كېيىن تۆت نامزاتنى، يەنى مۇئاۋىن نامزاتنى قويۇپتۇ. بۇ باش مىنىستىرنىڭ نامزىتى، مۇئاۋىنى دەيلى. ئۇنىڭغا شۇ دىڭ شۈەيشياڭ دەيدۇ، خې لىفېن دەيدۇ، ليۇ گوجۇڭ دەيدۇ، جاڭ گوچىڭ دەيدۇ. بۇلار ئەمدى سىياسىي پولىت بيۇروسىنىڭ ئەزاسى زاتەن. دىڭ شۈەيشياڭ ھېلىقى دائىمىي ئەزاسى، قالغانلار ھېلىقى نورمال ئەزاسىدە. بۇلارنى سايلايدۇ. خىتاينىڭكى مەتبۇئاتلاردا چىققان خەۋەرلەرگە قارىغان چاغدا، مۇشۇ 13-چىسلاغىچە توققۇز مەسىلىنى ھەل قىلىدىكەن. بىرسى مۇشۇ لى كېچياڭنىڭكى بەرگەن ھېلىقى ھۆكۈمەت دوكلاتى. نېمىنى قىلدى، نېمىنى قىلمىدى. بۇنىڭدىن كېيىن نېمە بولىدۇ، نېمە بولمايدۇ دېگەندەك. لى كېچياڭمۇ قىزىق، بۇ ئاخىرقى نېمىسىغۇ ئەمدى، ۋەزىپىسىغۇ. بۇ يىغىندا ئەمەس، ئاۋۇ باش مىنىستىرلىقتىكى خادىملار بىلەن خوشلاشىدىغان ۋاقتىدا بىر گەپلەرنىمۇ دېدى. مىسالغا، جۈملىلەرنىڭ ئارىسىغا كىرگۈزۈۋەتكەندە، ساڭتيەن يويەن دەيدۇ. يەنى كۆك تەڭرىنىڭ كۆزى بار دەيدۇ، كۆرەپ تۇرىدۇ دەيدۇ. رېنزەيكەن، تيەنزەيكەن دەيدۇ. يەنى ئىنسانلار ئىش قىلىۋاتىدۇ، تەڭرى قاراۋاتىدۇ، كۆرۈۋاتىدۇ دەيدۇ. ئۇ كوممۇنىستلار قاچاندىن ياغى بۇ كۆك تەڭرىلارغا ئىشىنىدىغان بولۇپ قالدى، ئەمدى ئۇنىمۇ دېمەك قىيىن. گەرچە بۇ گەپنى بەلكى شى جىنپىڭگە ئاتاپ تۇرۇپ دېگەن بولسا كېرەك. شى جىنپىڭمۇ بىر قانچە يەردىمۇ شۇنداق تەڭرىنىڭ گېپىنىمۇ قىلدى-دە ئەمدى. يەنى كۇڭزىغا بەك ئەھمىيەت بەرگەن شى جىنپىڭ تەبىئىي بىر ئەھۋالدا، يەنى تەڭرىغىمۇ ئەھمىيەت بېرىش لازىم-دە ئەمدى. بۇ كوممۇنىستلار ئۆزگىرىۋاتامدۇ ياكى يەنە ساختىپەزلىكىنى قىلىۋاتامدۇ بىلمەيمەن. يەنە بىر ئىش بولسا، ماۋۇ ئىجتىمائىي ئىقتىسادىي تەرەققىياتتا ئۇنىمۇ مۇزاكىرە قىلىپ، ئۇنىڭ خامچوتىنى چىقىرىش، ئۇنىڭدىن كېيىن بۇ مەركىزىي ھۆكۈمەت بىلەن يەرلىك ھۆكۈمىتىنىڭكى خامچوتىنى، ھۆكۈمەت خامچوتىنى چىقىرىش، ئۇنىڭدىن كېيىن بىر قانۇننى ماقۇل قىلغان، قانۇن چىقىرىش قانۇنى دەيدىغان بىر قانۇن ئەمدى. يەنى قانۇننى قانداق چىقىرىمىز دېگەن بىر قانۇن لايىھەسىنى مۇزاكىرە قىلىدىكەن. ئۇنىڭدىن باشقا مۇشۇ مەجلىس، ھەر ئىككى مەجلىسنىڭكى، يەنى سىياسىي كېڭەش ۋە ئۇ باشقا بىر يىغىن، بۇ ئەمدى ئۇلارمۇ داۋام قىلىۋاتىدۇ. بۇلارنىڭكى قىلغان خىزمەتلىرى ۋە بۇنىڭدىن كېيىن قىلماقچى بولغان خىزمەتلىرى، ئۇنىڭدىن كېيىن ئادلىيە سىستېمىنىڭكى، سوتلارنىڭكى، يۈكسەك سوتلارنىڭكى خىزمەت دوكلاتىنى مۇزاكىرە قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن نېمە ئىش قىلىدۇ دېگەندە، ماۋۇ ئەبەي دېيىلگەندەك، مەركىزىي ھۆكۈمەتنىڭ مۇشۇ بەزى قۇرۇلمىلارنى بىراز ئۆزگەرتىش. بۇ يەردە رېفورم دەپ تەرجىمە قىلغانلار بار، يەنى ئىسلاھات دەيدۇ. ئەسلىندە بىر ئۆزگەرتىش. بۇ ئۆزگەرتىشنىڭكى مەقسىتى شى جىنپىڭنىڭكى مۇشۇ باش مىنىستىرلىق ئۈستىدىمۇ ھېلىقى تەسىر كۈچىنى كۈچلەندۈرۈش. چۈنكى كۈچلەندۈرگەن ۋاقتىدا بەزى ئورگانلارنى ئۆزىگە باغلايدۇ. مىسالغا، ئىسلاھاتنى ئېلىپ بېرىش ئىشخانا. بۇ باش مىنىستىرلىققا باغلىق بولغان بىر ئىشخانا ئەمدى. ئىشخانىنىڭكى ھوقۇقى چوڭ. ئۇنىمۇ شى جىنپىڭ باشقۇرسۇن دەپچۇ. مۇشۇنداق بىر بەزى ئۆزگىرىشلەرنى قوبۇل قىلغۇزىدۇ. ئەمدى توققۇزىنچى ئىشى بولسا شۇ ئەبەي دەپ بولدۇم. يەنى مەجلىسنىڭ رەئىسلىرىنى سايلاش، مۇئاۋىن رەئىسلىرىنى سايلاش، باش مىنىستىر سايلاش، باش مىنىستىر مۇئاۋىنلىرىنى سايلاش دېگەندەك. بۇ ھېلىقى ھەربىي كومىتېتى بار، بۇ مەركىزىي ھەربىي كومىتېتى. بۇ باش مىنىستىرلىقتىن ئۈستۈن بىر سەۋىيەدە. ئەمما باش مىنىستىرلىققا باغلانغان مۇداپىئە نېمە بار، مىنىستىرلىق بار. يەنى بۇلارنىڭ ئارىسىدا قانداق بىر تۈزۈم بولىدۇ، قانداق بىر سىستېما بولىدۇ؟ بۇ جەھەتتە بۇ گەپنى دېگەنلەر يوق. دېمەككى، شى جىنپىڭ مۇشۇ پارتىيە رەئىسى بولغاچقا، تەبىئىي بىر ئەھۋالدا ھەربىي كومىتېتىنىڭ باشلىقى، شۇنىڭ بىلەن باش مىنىستىرنىڭ قولىدىكى ھەربىينى، يەنى مۇداپىئە مىنىستىرلىقىنىمۇ ئۆزىگە باغلىۋالغان بولىدۇ. بۇداقى يىغىنلاردا يەنە ئاۋۇ ھېلىقى ئىستىشارە يىغىنى، يەنى سىياسىي كېڭەش يىغىنى، ئۇ ئەمدى بىر نېمە يىغىن دەيمىز دېسە، ئەمدى تەكلىپىڭلار بولسا بېرىپ قويۇڭلار دەيدىغان بىر يىغىن ئەمدى. يەنى كوممۇنىست پارتىيىنىڭ سىرتىدا بەزى پارتىيىلار بار، بۇ ھېلىقى تىزىپ قويغان نېمىلەر، چىرايلىق ئوپچەلەر بار، بۇ ھېلىقى. شۇنىڭغا ئوخشايدۇ ئەمدى. يەنى يەتتە دانە پارتىيىنىڭ ئادەملىرى قېتىلىدىغان، يەنى جەمئىيەتتە بىراز تونۇلغان، بىلىنگەن ئادەملەر، يا بۇ نېمە، ئاكادېمىسىيەنلەر، ئۇ بۇلار قېتىلىدۇ. ئۇلار شۇ تەكلىپ پىكىرنى بېرىدۇ ئەمدى. ئەمما ئۇلار قارار بېرىدىغان بىر ئورگان ئەمەس. شۇنىڭغا بۇ خەلق قۇرۇلتىيى تېخىمۇ نېمە، ئەمدى مۇھىمراق. ئەمدى ئومۇمىي مۇشۇ ئەمدى يىغىننىڭكى ئەھۋالى. بىز بۇ تۈركىيەدە ياشاۋاتىمىز، ياۋروپانىڭكى سايلام بولغاندىكى سىياسىي ئاتموسفېرانى ناھايىتى ياخشى، يېقىندىن بىلمىسەكمۇ، ئۇزاقتىن كۆزىتىپ، ئۆزىمىزنىڭ نەزەرىيىۋى مەلۇماتى بىلەن ئەمەلىيەتتىكى تەجرىبىنى بىرلەشتۈرۈپ تۇرۇپ تەخمىن قىلالايمىز. بىر سايلام بولۇشنىڭ ئالدى كەينىدە ھەقىقەتەن ئۇ دۆلەتنىڭكى سىياسىي ۋەزىيىتىدە خېلى چوڭ ئۆزگىرىشلەر بولىدۇ. نۇرغۇن خەلقلەر ئۇنىڭدىن بىر ئۈمىدلەرنى كۈتىدۇ. ھە، چوقۇم بىر نەرسە ئۆزگىرىدىغان بولدى. ما ھۆكۈمەت كەتكەن، يەنە بىر ھۆكۈمەت كېلىدۇ دەپ، ئومۇميۈزلۈك بىر جەمئىيەتتە بىر ئۆزگىرىشلەر بولىدۇ. ئامېرىكىدىمۇ شۇ، ياۋروپادىمۇ شۇ، تۈركىيەدىمۇ شۇ. بىر ھېلىقى ھازىر سايلامنىڭ ئالدىدا، يەنى چوڭ بىر ئاپەت بولدى. ئانا ئاپەتتىن كېيىن بۇ ئۆكتىچى پارتىيەلەرنىڭكى نامزاتىنى ئېلان قىلىدىغان ئەھۋال كېلىپ چىقتى. مۇشۇنداق بىر ئاپەتنىڭ بولۇپ تۇرسىمۇ، سىياسىي كۈن تەرتىپ بېسىپ كەتتى-دە ئەمدى. مەلۇم بىر مەزگىلگىچە. ھازىر يەنە ئاپەتكە قايتىپ كەلدى كۈن تەرتىپتە. دېمەك، شۇ ئۇنىڭ نۇرغۇن نەرسىنى بىز كۈتىمىز ئەمدى. مانا نەرسە ئۆزگىرىدۇ دەپ. لېكىن بۇ خىتايدا شۇنچە چوڭ قۇرۇلتايلار بولۇۋاتىدۇ. يەنى مەملىكەتلىك. چۈنكى نامى مەملىكەتلىك ئەمدى. ئەمما ھېلىقى سىز دېگەندەك بىر ئۆزگىرىش بولمايدۇ يەردە. ئۆزگىرىپ بولۇشى ئادەملەر ئۆزگىرىدۇ، شەخسلەر ئۆزگىرىدۇ، ئەمما يەردىكى سىياسىي خاھىش، بۇ سىياسىي سىياسەت، ۋەزىيەت ئۆزگىرىپ كەتمەيدۇ ئەمدى. بۇ نېمىنى چۈشەندۈرىدۇ دېگەندە، مۇئەللىم، بۇ سىياسىي ھاكىمىيەتنىڭ خاراكتېرىنى چۈشەندۈرۈپ تۇرىدۇ. خىتايلار كۆنۈپ كەتكەن بولغاچقا، ئەلۋەتتە بىر نەرسە كۈتمەيدۇ. ئەمما بىز مەيەردە كۆنگەن بولغاچقا، نۇرغۇن نەرسىنى كۈتىدىغان بولىمىز ئەمدى. سىز ناھايىتى مۇھىم بىر نەرسىنى دېدىڭىز، ھېلىقى سىياسىي ھاكىمىيەتنى چۈشەندۈرگەن ۋاقىتتا خىتاينىڭكى. يەنى ھەممە نەرسە تەييار، پەقەت يەرگە ۋەكىللەر كېلىپ، شى جىنپىڭنى شۇ تەييار نەرسىگە سايلايدۇ دەپ. ئەمەلىيەتتە كوممۇنىست پارتىيىسى سېنارىيەنى ئۆزى يازدى، شۇنداقمۇ مۇئەللىم؟ ئويناتقۇزدى. مۇشۇ مېتافورا ئوخشىتىش بەك مۇھىمكەن يەنى. خىتاينىڭ سىياسىي ھاكىمىيىتىنى چۈشىنىشتە سېنارىيەنى ئۆزى يېزىپ كوممۇنىست پارتىيە. ئۆزى ئويناتقۇزۇپ، ئۆزى پەردىنى تاقاتقىلىپ، شۇ بويىچە ئېلىپ ماڭ دېگەن گەپ. بۇ ئەمەلىيەتتە پەلسەپە نۇقتىسىدىن ئالساق ناھايىتى مۇھىم بىر نەرسە ئەمدى. ئاشۇ خىتاينىڭ سىياسىي ھاكىمىيىتىنىڭ ماھىيىتىنى چۈشىنىش ئۈچۈن مۇشۇ ئىككى قېتىملىق چوڭ يىغىن بىزگە نۇرغۇن نەرسىنى چۈشەندۈرۈپ بېرىدۇ. يەنى خەلقنىڭ ئىرادىسى يوق، خەلقنىڭ ئەركىنلىكى يوق. پەقەت بۇ يەردە بىر ئىرادە بار دېسەك توغرا كەلسە، كوممۇنىست پارتىيىسىنىڭ ئىرادىسى بار. ئۇنىڭدىن بەكرەك شى جىنپىڭنىڭ ئىرادىسى بار ئەمدى. پۈتۈن نەرسىنى بىر ئادەمنىڭكى شەخسىيىتىگە مەركەزلەشتۈرۈشنىڭ ئۆزىلا ئۇ يەردە ئەركىنلىكنىڭ نەقەدەر ناچار ئىكەنلىكىنى ياكى يوق ئىكەنلىكىنى بىلدۈرۈپ قويدى ئەمدى. يەنى سىز مۇشۇنى بىر باغلاپ بىر شۇنداق خىتاينىڭ سىياسىي كۈلتۈرلىرىنى بىرلەشتۈرۈپ چۈشەندۈرۈپ بەرسىڭىز. نېمىدە، ماۋۇ خەلق قۇرۇلتىيى يا سىياسىي كېڭەشنىڭكى نىزامنامىلىرىدا يېزىلمايدۇ. ئەمما بۇنىڭ بېشىغا كەلگەنلەر، يەنى باشلىقلار، مىسالى، خەلق قۇرۇلتىيىنىڭ باشلىقى بولسۇن، ماۋۇ سىياسىي كېڭەشنىڭ باشلىقى بولسۇن، گەپنى ئاچقان ۋاقتىدا مۇنداق باشلايدۇ: خىتاي كوممۇنىست پارتىيىنىڭكى يېتەكچىلىكىدە خەلق قۇرۇلتىيىنى مۇنداق، مۇنداق پائالىيەتلەرنى ۋە مۇنداق، مۇنداق ئىشلارنى قىلىمىز دەيدۇ. ئۇ زامان خەلقنىڭكى ئىرادىسى ئەمەس، پارتىيىنىڭ ئىرادىسى بۇ يەردە كۈچلۈك دېگەن گەپ. ھالبۇكى، ئۇلارنىڭكى نىزامنامىسىدا نېمە يازىدۇ دېسەڭ، خەلق قۇرۇلتىيى خىتاي خەلق جۇمھۇرىيىتىنىڭكى دەۋلەت ئەرك، يەنى ئەڭ يۇقىرى كۈچكە ئىگە بىر ئورگان دەيدۇ خەلق قۇرۇلتىيىنى. ۋە شۇنداقلا ئەڭ يۇقىرى قانۇن چىقىرىدىغان بىر ئورگان دەيدۇ. ئەمدى دەيلى، خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭ يېتەكچىلىكىندە، باشقۇرۇشۇندا سەن نېمە قانۇن چىقىرىسەن بۇ يەردە؟ سەن، سېنىڭ ئۈستۈڭدە بىر مىنىۋالغان بىر پارتىيە تۇرسا، سەن قانداق ئەڭ يۇقىرى ئورگان بولالايسەن؟ يەنى يالغاندا ئەمدى. ئۇنىڭدىن كېيىن بۇ 2900 نەچچە ۋەكىل بار. بۇلار مۇشۇ 2028گىچە بۇلار ۋەكىل ئەمدى. سالاھىيىتىنى داۋام قىلىدۇ. ئەمما بۇلار يىلدا بىر قېتىم كېلىدۇ ئەمدى بېيجىڭغا. ئەمما چەت ئەلدە قارىساڭ، بۇلار دائىم بار-دە. سايلانغاندىن كېيىنلا ئاشۇ مەجلىستە ھەر كۈن بىر ئىشلارنى قىلىدۇ-دە ئەمدى. بۇلار ئەمدى مۇشۇ بىر ھەپتە قېلىپ بېيجىڭدا ئويناپ، ئىچىپ، يەپ، شۇنىڭ بىلەن نەدىن كەلگەن بولسا شۇ يەرگە كېتىدۇ. يىل توشقان ۋاقتىدا يەنە چاقىرىپ ئەكېلىدۇ ئەمدى. شۇنىڭغا بۇ يەردە بۇ خىتاينىڭكى مەملىكەتنى باشقۇرۇشىنىڭ قائىدىسىندە پارتىيەنىڭ ئۈستۈنلۈكى بار. بۇ نېمىگە ئوخشايدۇ دېسەڭ، بۇرۇن خىتاينىڭكى ھاكىمىيىتى ئىمپېرىيەلىك ۋە سۇلالە باشقۇردى. يەنى بىر ئائىلە باشقۇردى. ئوخشاش فامىلىيەسى بولغان بىر ئائىلە ئومۇمىي خىتاينى باشقۇردى ئەمدى. ھازىر پارتىيە ئاشۇ بىر سۇلالىگە ئوخشايدۇ. ئوخشاش فامىلىيەسى نېمە دېگەندە، كوممۇنىست پارتىيىسى. فامىلىيەسى ئۇ. يەنى ئوخشايدۇ. ئاۋۇ كىيىم ئوخشىمايدۇ. كىيىۋالغان بۇرۇن ھېلىقى خىتاينىڭكى ھېلىقى ئەنئەنە كىيىمىنى كىيىۋالغان بولسا، ھازىر ئەمدى بۇ بىراز زامانىۋى بىر نېمىنى كىيگەن بولدى-دە، ئەمدى كىيىمىنى. شۇ كىيىمى ئالماشتى بۇ يەردە. نېمە، ئاۋۇ ماھىيەت ئالماشمىدى، شەكىل ئالماشتى. شۇنىڭغا قانچىلىك كوممۇنىزم دېسە، قانچىلىك باشقا بىر ئىلغار بىر پارتىيە، ئىلغار بىر نېمە، بىر تەشكىلات دەپ دېسىمۇ، ئەمما يەنە كونا ئىدىيە بىلەن، كونا سىياسەت بىلەن يەنە بىزنىڭكى، بىزگە مۇناسىۋەتلىك سوئالغا كەلسەك، ئۇ ئىككى قېتىملىق چوڭ خىتايغا نىسبەتەن مۇھىم بىر يىغىن ئۆتكۈزۈلۈۋاتىدۇ. بۇ شەرقىي تۈركىستان سىياسىتىدە بىر ئۆزگىرىشلەرنىڭ بولىدىغانلىقىنى بىز تەخمىن قىلالايمىز ئەمدى، ئۆزگىرىش بولماي. ئەمما شۇنداقلا مەن سىزدىن سورىغۇم كەلدى. قانداق بىر تەسىرىنى كۆرسىتىدۇ سىزچە؟ بۇ شەرقىي تۈركىستاننىڭ، مىسال، خەلق قۇرۇلتايىنى، خەلق مەجلىسىنى ئاساس ئالساق، مىسالغا ئالساق، بۇ 60 كىشى تاللىنىپتۇ. 60 كىشىنىڭ ئىچىدە خىتاي 24، خىتايلىقلار. ھەمدە بىر ئىككى خىتاي شەرقىي تۈركىستان نوپۇسلۇق ئەمەس. شېن گۇاڭچىڭ دەيدىغان بىر تارىخچى، سىياسەتچى، تەتقىقاتچى بار. ئۇ ئوتتۇرا ئاسىيا، رۇسىيە مۇتەخەسسىسى. ئۇ بېيجىڭدا ياشايدىغان بىر ئادەم. قانداقتۇركى، بۇ شەرقىي تۈركىستاننىڭكى سانىغا قانداق كىرىپ قالدى بۇ؟ مىسالغا-دە، بۇ ھېلىقى نېمىگە، قائىدە ئۇسۇلغا چۈشمەيدۇ ئەمدى. ئۇيغۇرلار ئەمدى 22، قازاق بەش، تۇڭگان ئىككى، قىرغىز بىر، موڭغۇل بىر، شىۋە بىر، تاتار بىر، تاجىك بىر، ئۆزبەك بىر، رۇس، يەنى بىزنىڭ مەملىكەتتىكى رۇس، خىتايچە ئىسمى باركەن، رۇس بىر. يىغىپ كەلسەك 60. بۇ كوممۇنىست پارتىيىنىڭكى يىغىنى، مىسال، بۇلتۇر 10-ئايدا ئېچىلغان يىغىندا. ئەمدى خىتاينىڭ سانى كۆپ بولسا مەيلىتى. ئەمما بۇ شەرقىي تۈركىستاننىڭكى بۇ خەلق قۇرۇلتايى بولغاندىن كېيىن شەرقىي تۈركىستاننىڭ نوپۇسىنىڭ كۆپچىلىك بولغان ئۇيغۇرلارنىڭ سانى خىتايدىن كۆپ بولۇشى لازىم ئىدى. ئەمما بۇنداق كۆرۈنمەيۋاتىدۇ. مىسالغا، نوپۇسقا بىر قاراپ باقايلى. 2000 يىلىندا، 2000 يىلدىكى ئىستاتىستىك رەقەمگە قارىساق، شەرقىي تۈركىستاننىڭكى نوپۇسى، يەنى 18 مىليون، يەنى 18.5 مىليون ئەتراپىدىكەن. خىتاي ئەمدى 7 مىليون نۇقتا 48. ئومۇمىي شەرقىي تۈركىستاننىڭ نوپۇسىغا قانچىغا تاقابىل كېلىدۇ دېگەندە، 40.5%. بۇ 2000 يىلنىڭكى رەقىمى. ئۇيغۇرلارنىڭكى سانى قانچىلىك دېگەندە، 8 مىليون 300، 8 مىليون 345 مىڭ. قانچىغا، نوپۇسنىڭ قانچىگە تاقابىل كېلىدۇ دېسە، 45.2%. يەنى 2000 يىلىندا ئۇيغۇر نوپۇسى خىتاي نوپۇسىدىن 5%تىن جىق كۆپرەك ئارتۇقكەن. 2000 يىلىندىن كېيىن مۇشۇ خەلق قۇرۇلتايىنىڭ سانىغا قارىساق، يەنە خىتاي نېمىدىن كۆپ، ئۇيغۇرلاردىن كۆپ. 2022دىكى، يەنى 10 يىلدىن، نېمە، 20 يىلدىن كېيىنكى نوپۇسىغا قارىساق، شەرقىي تۈركىستاننىڭ ئومۇمىي نوپۇسى 25 مىليون 852 مىڭ نوپۇس بوپتۇ. خىتاينىڭكى بۇ نوپۇسى 10 مىليون، 11 مىليون بوپتۇ. ئومۇمىي نوپۇسىغا ئۆلچىگەن ۋاقتىدا 42.24% بوپتۇ. ئۇيغۇرلارنىڭ نوپۇسىغا قارىساق، 11 مىليون 624 بوپتۇ. نوپۇسقا قارىساق، بۇ پىرسەنتىگە قارىساق، 44.5%. يەنى خىتاي نوپۇسىغا قارىغاندا 2.5، 2.5% كۆپ ئۇيغۇر نوپۇسى. بۇ خىتاينىڭ بەرگەن رەقىمىگە قاراپ دەۋاتىمىزغۇ ئەمدى. خىتاينىڭ رەقىمىگىمۇ بەك ئىشەنمەڭلار دەيدىغان جىددىي مۇتەخەسسىسلەرمۇ بار. مېنىڭ دېمەكچى بولغىنىم، ئۇيغۇرلارنىڭ نوپۇسى خىتايدىن كۆپ تۇرۇپ، نېمە ئۈچۈن بۇ قۇرۇلتايغا سايلانغان ۋاقتىدا خىتايلىق ۋەكىللەر ئۇيغۇرلاردىن كۆپ بولىدۇ؟ بۇ يەردە بىر كەمسىتىش مەسىلىسى بار بۇ يەردە. بۇ يەردە مۇستەملىكە، يەنى شەرقىي تۈركىستاننى باشقۇرۇۋاتقان خىتايلارغا بىر ئىمتىياز بېرىۋاتىدۇ بۇ يەردە. يەنى بۇ شەرقىي تۈركىستاننى باشقۇرۇۋاتقان بۇ خىتايلار، خىتايلىقلار ھەممىسى مۇستەملىكە ھاكىمىيىتىنىڭكى خىزمەتچىلىرى. بۇلارنى مىسالغا سىياسىي كېڭەشتىمۇ خىتاينىڭ نوپۇسى كۆپ، سانى كۆپ، يەنى ۋەكىلنىڭ سانى. يەنى بۇ خىتايلارغا بىراز ئىمتىياز بەرمىسە، بۇلارنىڭكى ئىناۋىتىنى ئۆستۈرمىسە، سوتسىيال ستاتۇسىنى يۇقىرى كۆتەرمىسە، بۇ يەردىمۇ تۇرۇپ بەرمەيدۇ دەپ قىلغان ئىش بولۇشى مۇمكىن. بۇ رەقەمدىنلا كۆرگىلى بولىدۇ. بۇ بىر مۇستەملىكىچىلىك بىر چۈشەنچىدۇر. يەنى بۇ يەر شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايون بولغاندىن كېيىن، ئۇيغۇرلار ئەڭ كۆپ سان بولۇشى لازىم. ۋە خىتاينىڭ سانىمۇ ناھايىتى ئاز بولۇشى لازىم. ئەمما ئۇنداق بولمىدى، يەنى خىتايلار كۆپ كېتىپ باردى. بۇ خىتايلار، كۆپ ساننى ئىگىلىگەن خىتايلار، بۇ مەركەزلىك بېيجىڭغا بېرىپ، بۇ يىغىننى ئاچقان ۋاقتىدا، تەبىئىيكى، ھۆكۈمەتنىڭكى ياكى پارتىيىنىڭكى دېگەنلىرىنى ماقۇل قىلىپ بېرىدۇ، يەنى. يەنى قول كۆتۈرۈشنى ئۇ ئەبەيلا، تەييارلا، يەنى. ئەمدى ئۇيغۇرلار ئۇ يەردە نېمە دېيەلەيدۇ دېگەندە، بىر قىسىم ئۇيغۇرلار ئەمدى كوممۇنىست پارتىيە ئەزاسى. بىر قىسىم ئۇيغۇرلار، بىراز ئاكتىپ ئۇيغۇرلار دەپ قويايلى. يەنى خىتاي كوممۇنىست پارتىيىنى سۆيىدىغان، خىتاي ھاكىمىيىتىنى سۆيىدىغان مۇنداق ئادەملەر. شۇنىڭ بىلەن ئاز ساندىكى بىراز مىللىي، بىراز دىندار. بۇ ئادەملەر ئەمدى بېيجىڭغا بېرىپ، ئاشۇ يىغىندا شۇنچىلا خىتاي ۋە شۇنچىلا خىتايغا يېقىن بولغان ئۇيغۇرلارنىڭ ئارىسىدا ياكى قالغان قازاق، قىرغىز، ئۆزبەك، شىۋە، موڭغۇللارنىڭ ئالدىدا نېمىنى دېيەلەيدۇ ئەمدى؟ تەكلىپنى سۇنسىمۇ، بۇنى سۇنما دەپ باستۇرۇۋېتىشمۇ مۇمكىن ئەمدى. شۇنىڭغا شەرقىي تۈركىستاندىن كەلگەن بۇ خەلق ۋەكىللىرى ياكى سىياسىي كېڭەشنىڭ ۋەكىللىرى كوممۇنىست پارتىيە نېمە دېسە شۇنى قىلىدۇ. تېخى بۇلار قايتىپ كېلىپ، ئاشۇ پۈتۈن ئاشۇ ۋىلايەتكە، شەھەرگە، ناھىيەگە، كەنتلەرگە بېرىپ، مۇشۇ بېيجىڭدا ئۆگەنگەن بەزى پارتىيىنىڭكى يول يورۇقلىرىنى ئاڭلىتىشقا تىرىشىدۇ. يەنى قالغان خەلقنىمۇ ئاشۇنىڭغا تەربىيەلەيدۇ. بۇ تەربىيەلەشنى خەلقئارادا مېڭىنى يۇيۇش دەپ چۈشەندۈرىدۇ. يەنى كوممۇنىست پارتىيىنىڭ ئىدىيەسىنى ئاشۇ تۆۋەنگىچە شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى ۋاسىتىسى بىلەن سىڭدۈرىدۇ. بۇ بېيىن يىقىما، يۇيۇش دەيدىغۇ ئەمدى. شۇنىڭغا مەن شەرقىي تۈركىستان ۋەكىللەردە بىر نەرسە چىقىدۇ دەپ بەك نېمە قىلىپ كەتمەيمەن. مۇشۇ 30 يىلدىن بېرى مۇشۇ نېمە، ئىككى مەجلىسنى، ئىككى يىغىننى، پارتىيە يىغىنىنى تەقىب قىلىپ كېلىۋاتىمەن. بىر قېتىممۇ شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى ما ئالدى پىلانغا چىقىپ، ناھايىتى شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى ھەقلىرىنى قوغداپ، ناھايىتى مۇنداق بىر ئېسىل گەپلەرنى سۆزلەپ قىلغاننى كۆرمىدىم. بۇنىڭدىن كېيىنمۇ بولمايدۇ، چۈنكى خىتاي كوممۇنىست پارتىيىسى بارغانسېرى كۈچلەندى، شى جىنپىڭ بارغانسېرى كۈچلەندى. شى جىنپىڭنىڭ رەقىبى قالمىدى، يەنى كۆرۈنگەن رەقىبلىرى قالمىدى. شى جىنپىڭ ئەمدى بىلگىنىنى قىلىدۇ ئەمدى. شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان سىياسىتىنى داۋام قىلىدۇ. ھە، بىراز يۇمشىتىش مۇمكىن. ئۇ يۇمشىتىش شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى ئىنكاسىدىن ئەمەس، ئۆزىگە بولغان ئىشەنچلىك، ئۆزىگە بولغان ئىشەنچلىكنىڭكى كۈچلىنىشى بىلەن بىراز يۇمشىتىش مۇمكىن. ئەمما شەرقىي تۈركىستانلىقلارنى خىتايپەرەس، پارتىيەپەرەس، ھۆكۈمەتپەرەس، بېيجىڭپەرەس قىلىشقا تىرىشىدۇ ۋە كىملىكنى سۇسلاشتۇرۇش ۋە يوقىتىشقا داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا خىتاينىڭكى سىياسىي سەھنىسىدە ياكى بۇ مۇنداق سۈپەتتە ۋاقتىدا خىتاي كوممۇنىست پارتىيىسى نۇقتىسى مۇھىم بولغان بۇ مەملىكەتلىك خەلق قۇرۇلتىيى بىلەن مەملىكەتلىك سىياسىي كېڭەش يىغىندىكى مۇزاكىرە قىلىنغان مەسىلىلەر، شۇنداقلا بۇنىڭكى شەرقىي تۈركىستانغا كۆرسىتىدىغان تەسىرى ھەققىدە ئانالىز يېپىشقا تىرىشتۇق. ئەركىن مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.